اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو ۽ اسان سان گڏ ساٿ ڏيندو نيوز اينڪر مبشر سولنگي. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائنز تي. وفاقي گهرو وزير مني لانڊرنگ ڪندڙن خلاف ڪريڪ ڊائون جو حڪم ڏئي ڇڏيو. محسن نقوي جي صدارت هيٺ F I A Karachi zone جو اجلاس، مني لانڊرنگ خلاف ڪارروائين بابت بريفنگ. گهرو وزير چيو آهي ته وڏن مني لانڊرنس ۾ مضبوطي سان هٿ وڌو وڃي، جعلي دعوائن جي ڪاروبار ۾ ملوث جوابدارن کي بخش نه ڪيو ويندو. آمريڪا پاران اقتدار جي منتقلي تائين وينيز ويلا کي پاڻ هلائڻ جو اعلان، ڊونلڊ ٽرمپ چيو آهي ته آمريڪي تيل ڪمپنيون وينز ويلا اماڻينداسين. وينز ويلا مٿان وڌيڪ حملن جو منصوبو آهي، آپريشن لائيو شو جيان ڏٺو. پريس ڪانفرنس ڪندي ڊونلڊ ٽرمپ چيو آهي ته مادرو منشيات نيٽ ورڪ جو سرپرست هو. اپوزيشن ليڊر ماريا ڪورينا کي عوامي حمايت حاصل ناهي، ماريا ڪورينا سان رابطو ناهي ٿيو. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته صوبي جي امن خراب ڪندڙن کي سختي سان منهن ڏينداسين، تعليم اسان جي فڪري مستقبل جي ضمانت آهي، علم کي معاشري جي بهتري لاء استعمال ڪرڻ گهرجي، ڪراچي ۾ علامه اقبال اوپن يونيورسٽي کي ڪانوينشن کي خطاب ڪندي وڏي وزير وڌيڪ چيو آهي ته علامه اقبال اوپن يونيورسٽي ذوالفقار علي ڀٽو شروع ڪئي، هي ادارو پيپلز پارٽي جي نظريي جو تسلسل آهي. جماعت اسلامي جي امير حافظ نعيم چيو آهي ته M Q M ۽ peoples party جو جهيڙو ڏيکاء آهي، ڪراچي جا ماڻهو پيپلز پارٽي کي ووٽ ڏين نٿا چاهين، ان ڪري پيپلز پارٽي ڪراچي جي عوام کان بدلو پئي وٺي. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي حافظ نعيم وڌيڪ چيو آهي ته ڪي فور منصوبو 21 سال گذرڻ باوجود مڪمل ناهي ٿيو. سنڌ حڪومت ڪراچي جا 3400 ارب رپيا کائي وئي آهي. سکر ۾ مزاري ۽ بگٽي برادرين ۾ تڪرار تان هٿياربندن جو حملو، ٻه ڄڻا قتل. تماچاڻي ٿاڻي جي حد فرائش موڙ وٽ سوئي واسي ڪار سوارن مٿان هٿياربندن جي فائرنگ، مارجي ويلن جي خميسو ۽ بالاچ بگٽي طور سڃاڻپ. پوليس جو چوڻ آهي ته واقعو مزاري ۽ بگٽي برادري ۾ پراڻي تڪرار تان پيش آيو آهي. بگٽي برادري جا ماڻهو سوئي کان سکر علاج لاء اچي رهيا هئا ته حملو ڪيو ويو. گهوٽڪي ويجهو ڌنار ريلوي ٽريڪ پار ڪندي ٽرين جي ٽڪر ۾ فوت، ريلوي اسٽيشن ڀرسان حادثي ۾ اڍروٽ عبدالجبار وسير فوت ٿي ويو، پوليس موجب ڌنار ريلوي ٽريڪ تان چوپايو مال گذاري رهيو هو ته پنجاب ويندڙ ٽرين جي ٽڪر ۾ فوت ٿي ويو. شهدادپور ويجهو ٽن ٻارن جي ماء مبينا طور خودڪشي ڪري ڇڏي. ڳوٺ راضي خان زرداري ۾ 27 ورهين جي شازيا زرداري جو گهر مان ڦاهو کاڌل لاش مليو. وارثن موجب عورت ڦاهو کائي خودڪشي ڪئي آهي.